السلام علیکم۔ واجہ صمد بیرنگی کسہ اولدوز و گوراگاں تنیدیں ونت کہ مچوکی زرت و مچوکی تہ کیتوی ات، ماتو پری گپتگ ات، چہ کیتوی دری کرت و چہ پدانک ء برز ء شت و مچوک ء ماسی گوراگی دات و کت چکان دنت۔ رند ء ماسی گوراگ بال کرت و رپت کہیر ء سر ء نشت۔ دیمی دیم پہ دیم اولدوزی کرت، کوار کواری کرت و بال کرت چہ چماں، چہ چم دیست ء دور بوت رپت۔ نوں مراشیں وانینی اے قسمتیں گونڈیں نیادے گوں یاشار۔ گونڈیں نیادے گوں یاشار۔ اولدوز بان ء سر ء اوشتاتگ ات۔ بے سما دور دور ء چارگ ء ات۔ ہیال کپت کہ ماتو ء ماتوئی ہال نہ داتگ و بان ء سر ء اتکگ و کمی ترستی۔ پیشگاہ و چار نیمگ ء، پیشگاہ و چار نیمگ ء لوگان ء چارتی۔ چار نیمگ لوگان ء چارتی۔ پہ راستی سر ء بان چون وش ات۔ چپیں نیمگی ہمساہگ ء پیشگاہ چارتی، ادا یاشار ء لوگ ات۔ اناگتی یاشار بے برمش ڈن ء آتک و یاشار دو سے سال چہ اولدوز ء مستر ات۔ سوہو ء مہربانیں بچکے ات۔ سوہو ء مہربانیں بچکے ات۔ اولدوز وتی وس ء کرت کہ یاشار ء بگندیتی، بلے نہ دیستی۔ وتی آواز ہم برزتر کرت و وتی آواز ہم برزتر کرتی نہ کرت۔ بے اوست بیگ ء ات کہ یاشار سر ء چست کرت۔ آئی دیستی اول ء بہم انت۔ رند ء گل بیت و دیوال ء بن ء آتک و گوشتی، تو ادا چے کنگ ء ئے اولدوز؟ اولدوز ء گوشت، اولدوز ء گوشت، زہیروار بیتگاں، گوشتوں برواں بان ء سرا اینگر آنگر بچاراں۔ یاشار جست گپت، ماتو ات کجا انت؟ اولدوز درہیں چیزان ء شموشتگ ات۔ داں ایشی ء اشکتگی، داں ایشی ء اشکتی ہیال کپت کہ واجہ گوراگی اشتگ پیشگاہ، واجہ گوراگی اشتگ پیشگاہ ء نیامجی ء ماتو اگہ بست بکنت، آ وہد ء کار ہراب بیت انت۔ پہ اشتاپی ء چہ یاشار ء گستا بوت و چہ پدانک ء ایر کپت و واجہ گوراگ ء آرت و کدوکی کرت۔ کدوک ء دروازگ ء بندگ ء ات کہ ماتوئی آواز چست بوت۔ اولدوز کجام قبرستان ء چیر بوتگ ئے؟ چی ء واستہ پسو نہ دئے؟ اولدوز ء دل کپت۔ اول سرا چیزی گوشت کرت نہ کو۔ رند ء وتا نزی آرت و گوشتی، اماں ادایاں، میزگایاں۔ اماں ادایاں، میزگایاں۔ ماتو ء ہچ نہ گوشت، بلا پہ وشی چہ سرا کپت۔ ماسی گراگ ءِ لوگ کنگ۔ اردوز بانداتیگیں سباہ ءَ ماہلہ چہ واب ءَ بست کت، ماسی گراگی کوار کوار کنگ ءَ و کمک لوٹگ ءَ ات۔ بگوشتنی کہ کسے ءَ کشگ ءَ انت و کوکار کنگ ءَ انت۔ اردوز پہ اشتاپی تتک پیشگاہ ءَ، ماتوی دیست کہ تود ءِ درچکی چیرا اوشتاتگ و ماسی گراگ ءَ ہم چہ درچک ءَ لنجان کرتگ ات۔ بز کوار کوار کنگ ءَ ات۔ ماتو ہم جنگ ءَ اتی، جنگ ءَ اتی، زاہ بدی گوشگ ءَ اتی، بدیں زاہی گوشگ ءَ اتی۔ ماتو ءِ دیم ہم ٹپیگ ات و چرے ہون پٹگ ات۔ گراگ بال بال جنگ ءَ ات، کوار کوار کنگ ءَ ات، گوں پاداں درتکگ اتش۔ اردوز پہ بے ساری ءَ تتک و ماتو ءِ نیمگ ءَ پادانی ہمباز کرت و گٹی پاتک۔ پادانی ہمباز کرت و گٹی پاتک۔ ماتو ءَ کوکار کرت۔ آہاہا! اردوز ءَ چہ وت ءَ گستائی کرت، ترندیں شاماتے بنگوشی جت۔ اردوز کپت، سری گوں ڈوکے جنگی وارت، بے سار بوت و چیزے سرپد نہ بوت۔ چیزے سرپد نہ بوت۔ او اردوز ءِ پریشانیں واب۔ نیمروچ ات کہ اردوز چمان پچ کرت، چنت کس چہ ہمساہگاں ہمودا اتیں۔ ماتو ءِ سروناں نشتتیں۔ ماتو ءِ سروناں نشتگتیں، گوں چمچہ درمان ماں دپی دات۔ یک چمی پیشانیگی گوں اسپیتیں پٹی بستگ ات۔ اردوز ءِ چماں پہ جوانی گندگ نہ ات، پہ جوانی گندگ نہ اتیں۔ رند ءَ درہیں مردمانی بجاہ آورت، پجاہ آورتیں۔ یاشار ہم دیستی کہ وتی مات ءِ کش ءَ نشتگ و روک روک آئی ءَ چارگ ءَ انت۔ ماتو دیست کہ اردوز چمان پچ کرت، اشتاپ ءَ گوشتی، شگر انت، چمانی پچ کرت، دگہ نہ مریت۔ اردوز، اردوز ہبر کن۔ اردوز ہبر کرت نہ کرت۔ سر ءَ دیم پہ ماتو ءَ چاری دات و اناگتی گراگانی کوکار، گراگانی کوار کوار چہ ہر نیمگ ءَ چست بوت۔ اردوز دست دور دات، ماتو ءِ میدان چکاپت و چکتی انت۔ چکتی انت، کوکاری کرت، بلے سری ہمینچو درد کنگ ءَ ات کہ دستی یلہ بوتنت۔ دستی یلہ بوتنت و آوازی بند بوت۔ گڑا گریوگی آواز برز بوت۔ گڑا گریوگی آواز برز بوت و گوشتی، ماسی گراگ کجا انت؟ کجا انت؟ ماسی گراگ کجا انت؟ گونڈیں گراگ چون بوت؟ ماسی، ماسی! یاشار چہ درستاں پیسر ءَ دیم پہ آئی ءَ تتک۔ ہر کس چیزے گوشگ ءَ ات، کہ آئی ءَ آرام بکن، بلے الدوز ہار ہار گریوگ ءَ ات۔ ماتو مہربان بوتگ ات، آرام ہبر کنگ ءَ ات۔ گوشتی، الدوز جان، مگرے، اگہ درماناں بورے دراہ بئے۔ گڈسرا الدوز چہ بازیں گریوگاں دم برت و واب کپت۔ وابی دیست کہ ماسی گراک چہ توز ءِ درچک ءَ لونجان انت، نپسی بند انت، نپسی بند بیگ ءَ انت۔ گوشگ ءَ انت، الدوز من شتاں، من گپان ءَ نہ شموشے، مہ ترس۔ الدوز دیم پہ درچک ءَ تتک و گپ برا ماتو چہ درچک ءِ پشت ءَ سہرا بوت، لوٹتی لگتے بجنتی۔ الدوز کوکار کرت، کوکاری کرت و گوں ترس چہ وابا بوست کرت، پاد آت۔ ہار ہار گریتی۔ اے رندا بس پت و ماتو کوٹی ءِ تہا ات انت۔ پہ دوبرا واب کپت۔ کمی رندتر پہ دوبر ہما واب ءَ دیستی۔ کوکاری کرت و چہ واب ءَ پچ درائیت۔ داں شپ ءَ ہمے داب ءَ وپت و پچ درائیت۔ یک وہدے چمانی پچ کرت و دیستی کہ ڈاکٹر آئی چارگ ءَ انت۔ گڑا اشکتی کہ ڈاکٹر پت ءَ گوشت، ڈاکٹر پت ءَ گوشت، ڈاکٹر پت ءَ گوشت، ٹپی مزنیں چیزے نہ انت، بلے چک باز ترستگ، باز ترستگ ات، ترستگ، بال بال جنگ ءَ انت۔ چہ چیزے باز ترستگی۔ انوں سیچنی جناں آرام گریت، وپسیت۔ الدوز ءَ گوشت، من گژنگ آں۔ ماتو پرے شیر آورت، الدوز ءَ شیر وارت انت۔ ڈاکٹر سیچنے جت، وتی بگل ءَ جول ءَ زرت شت۔ وتی بگل ءَ جول ءَ زرت شت۔ الدوز چت ءَ چارگ ءَ ات۔ الدوز چت ءَ چارگ ءَ ات و ہچ نہ گوشگ ءَ ات۔ لوٹتی کہ پت و ماتو ءِ ہبرانی بشکنتیں، بلے بازیں چیزے نہ اشکتی۔ زیت واب کپت۔ منتواراں واجہ تامدیں ونتہ، انشاءاللہ دگہ قسمتے واجہ گراگانی گلوان ءَ چہ ماسی گراگ ءَ گرگ بیت۔ اے قسمت ءَ گڈ ءَ وانی انشاءاللہ۔ منتواراں واجہ باز باز۔